اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب الميزان. کریمہ ببخش بر حال ما کہ ہستم اسیر کمند ہوا ہمارے گناہوں سے لرز زمین تیری ذات مولا غفور الرحیم. اللہم نور قلبی بعلمک واستعمل بدنی بطاعتک وبارک وسلم علیہ. اے پروردگار جو پڑھے تیری بارگاہ چکے انما اشکو بسی وحزنی اللہ یا رسول اللہ انظرحان اللہ ہم تجھے بھولے ہوئے ہیں تو نہ ہمیں بھول جا. اے پروردگار جو بھی پڑھے آئے تیرے گھر پیش کرے قبول ہوا درجات بنو تو ساڈے سینہ وچ پیر دی محبت عطا فرما ظاہری باطنی پریشانی دور فرما. اے پروردگار اس نام رات تو بچاوی ربنا تقبل منا انك انت السميع العليم. صلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا رب.